ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار. مەن سىلىگە كانادانىڭ خالىفەكس شەھىرىدىن، خالىفەكس خەلقئارا بىخەتەرلىك مۇنبىرىنىڭ يىغىنىدىن گەپ قىلىۋاتىمەن. مەن قۇرۇلتاينىڭ يەتتىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنى تۈگىتىپ، خالىفەكستىكى بۇ يىغىنغا كەلگەن. بىر قانچە كۈندىن بۇيان مەن ئايروپىلاندا ۋاقتىمدا بىر قانچە ۋەتەنداشلىرىمىزنىڭ، سەمىمىي دوستلىرىمىزنىڭ سوتسىيال مېدىيالاردا بەزى تالاش-تارتىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۇيغۇر خەلقىنى يەرلىك مىللەت، يەنى ئىندىجېنس پىپل دەپ بىر يەرگە ئىمزا ئېتىپتۇ، توختامدۇ دېگەنگە ئوخشاش ئەپقاچتى گەپلەرنىڭ كۆپىيىپ قېلىۋاتقانلىقىنى، بۇنىڭغا بىر چۈشەنچە بېرىش زۆرۈرىيىتى بارلىقىنى دېگەنلىكى ئۈچۈن مەن بۇ يەردىن بۇنى گەپ قىلىش زۆرۈرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ. دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدا بىر قېرىندىشىمىز مۇشۇنىڭغا ئائىت بىر سوئال سورىغان. بىز لايىقىدا ئۇنىڭغا يېتەرلىك جاۋاب بەرگەن، بەلكىم ۋەتەنداشلىرىمىز ئۇزۇن ۋىدېئو جەريانىدا ئۇلارنى كۆرەلمىگەن ئوخشايدۇ. شۇنىڭغا بۇ يەردىن قىسقا مەن جاۋاب بېرەي. بىر، دۇنيا قۇرۇلتىيى ھېچ بىر قاچان ھېچقانداق بىر دۆلەت، ھۆكۈمەت ۋە ياكى بىر گۇرۇپپىلار بىلەن ئۇيغۇر خەلقىنى، شەرقىي تۈركىستان خەلقىنى يەرلىك مىللەت ۋە ياكى ئىندىجېنس خەلق دەپ بىر نېمىگە ئىمزا ئاتقان ۋە ياكى ئۇنداق قارىغان باياناتىمىز، توختاملىرىمىز يوق. مەن دۇنيا قۇرۇلتىيىغا 12 يىل باش كاتىپ، ئىجرائىي كومىتېتىنىڭ رەئىسى بولدۇم. 4 يىلدىن بۇيان قۇرۇلتاينىڭ رەئىسى بولدۇم. بۇنداق بىر نېمىدىن مېنىڭ خەۋىرىم يوق. بۇنداق بولۇشى مۇمكىن ئەمەس. بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتىگە ئەڭ يۈكسەك دەرىجىدە ۋاكالەتلىك قىلىدىغانلىقى ۋە مەسئۇلىيەتچانلىق بىلەن بۇ داۋانى ئېلىپ بېرىۋاتقانلىقىمىزغا خەلقىمىز گۇمان قىلماسلىقى كېرەك. دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئاخىرلىشىپ، خىتاي ھۆكۈمىتى بۇنى كۆلەڭگە چۈشۈرۈش ئۈچۈن ھەر خىل ھەرىكەتلەرنى قىلىۋاتقان ۋاقتىدا، سۇنى لەيتىپ بېلىق تۇتۇشقا ئۇرۇنماقچى بولغان يامان نىيەتلىك بەزى ئىنسانلارنىڭ گەپلىرىگە ئىشىنىپ، خەلقىمىز قايمۇقماسلىقى كېرەك. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاخىرقى مەقسىتى ۋە ئۇنىڭ پىرىنسىپلىرىنى مەن قۇرۇلتاينىڭ ئېچىلىش مۇراسىمىدا ۋە يېچىلىش مۇراسىمىدا ئېنىق قىلىپ تۇرۇپ دۇنياغا جاكارلىدۇق. بۇنىڭدا ھېچ مەيدانىمىز ئۆزگىرىش بولمايدۇ. شۇنىڭ بۇ يەردىن بۇ چۈشەنچىنى بېرىپ قويۇشنى ئۇيغۇن كۆردۈم. شۇنىڭغا ۋەتەنداشلىرىمىز، خەلقىمىز قايمۇقماسلىقى كېرەك. دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەيدانى ناھايىتى ئېنىق. شۇ پىرىنسىپلىرىمىز بويىچە ماڭىمىز. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىمىز. شەرقىي تۈركىستاننىڭ، مىللىتىمىزنىڭ مۇستەقىللىقى، ئەركىنلىكى ئۈچۈن بولغان كۈرەشلىرىمىزنى پۈتۈن ئىمكانىيەتلەر بىلەن داۋام قىلدۇرىمىز. بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئوخشىمايدىغان مۇنبەرلىرىنىڭ يىغىنىغا قاتنىشىپ كېلىۋاتىمىز. يەرلىك مىللەتلەر مۇنبىرى، ئاز سانلىق مىللەتلەر مەدەنىيەت ھەمكارلىق مۇنبىرى، سودا، ئىنسان ھەقلىرى كومىتېتى. يەنى بۇ يىغىنلارغا بۇنىڭدىن كېيىن قاتنىشىمىز. بىر يىغىنغا قاتنىشىش قانداقتۇ، ئۇنى شۇنى ئېتىراپ قىلغانلىق شەكلىدە بولمايدۇ. چۈنكى بۇنىڭغا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىغا ئەزا 200 دۆلەتنىڭ ھەممىسى قاتنىشىدۇ، نەچچە يۈزلىگەن خەلقئارا تەشكىلاتلار قاتنىشىدۇ. شۇنىڭغا بىزنىڭ دىققىتىمىزنى ئورۇنسىز نەرسىلەرگە سەرپ قىلماڭلار. بۇ يىغىنغا دۇنيانىڭكى نۇرغۇنلىغان دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئوخشايدىغان مىنىستىرلار، مۇھىم ئادەملەر، گېنېراللار قاتناشقان بىر يىغىن. بۇ يەردە بىز مۇشۇنداق مۇھىم ئىنسانلار بىلەن كۆرۈشۈۋاتىمىز. شۇنىڭغا بىزنىڭ دىققىتىمىزنى ئورۇنسىز نەرسىلەرگە تارتىش ئارقىلىق خەلقىمىزنى قايمۇقتۇرىدىغان ئىشلار بولمىسۇن. خەلقىمىز بۇنداق قايمۇقتۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان ئىنسانلارغا سەگەك بولۇپ تۇرۇپ، لايىقىدا جاۋابىنى بېرىش كېرەك دەپ ئويلايمەن. زۇڭتاڭ ۋەتەننى ئىشغال قىلىش ئۈچۈن كەلگەن ۋاقتىدا بىر قىسىم ئىنسانلار ئاللانىڭ 99 ئىسمىنى زىكىر قىلامدۇق، 39 ئىسمىنى زىكىر قىلامدۇق دەپ ۋەتەننى تارتقۇزۇپ قويۇپتىكەن. شۇنىڭغا مۇشۇنداق ھالقىلىق بىر پەيتتە يەنە ئورۇنسىز تالاش-تارتىشلارنى قىلىش ئارقىلىق دۇنيانىڭ ئۇيغۇر قىرغىنچىلىقىغا دىققەت قىلىۋاتقان، خەلقىمىزگە ياخشى بىر پۇرسەت كېلىۋاتقان ۋاقتىمىزدا بۇ پۇرسەتلەرنى قاچۇرۇپ قويمايلى. ھەممىمىز بىرلىكتە، ئىتتىپاقلىقتا شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، خەلقىمىزنىڭ ھۆرلۈكى، ئەركىنلىكى ئۈچۈن قولىمىزدىن كەلگەن خىزمەتنى قىلايلى. دۇنيا قۇرۇلتىيى مۇشۇ ئىرادىسى بويىچە ھەرىكەت قىلىدۇ. ھەممەڭلارغا كۆپ رەھمەت.